Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. هلو منهنجي چلڪڻي، منهنجي دل، منهنجي هانء جا ٺار، منهنجي خسخس ٿاڌل، منهنجي به دل ڏاڍي ٿي چئي ته توسان اچي ملان، پر ڇا ڪيان، جڏهن کان راڪيٽ گم ٿي ويو آهي نه، اسان جي بندوق جا ته ٺڪا ئي نڪري ويا آهن. اڙي صوبيدار سان ڳالهائي ڇا چيئي؟ جانو مان ڳالهايان ٿو، فون بند نه ڪجو. بابل صوبيدار ڪونه ڳالهايو آ بابل. چڱو ٺيڪ آ ٺيڪ آ، مون کي پاڻي پيار، اڙي فون مون کي ڏي. بابل کي ڏي. ڪونه ٿس. ها ها مون کي خبر آ مون کي. کڻي ئي نٿو، الائي ڇا مسئلو آ. هن ڇوري جي فون تان ملايانس. ڇورو به سڄو ڏينهن الائي ڪنهن سان ٿو پيو ڳالهائي، پئسا به الائي ڪٿان ٿو آڻي، بيلنس به الائي ڪٿان ٿو آڻي، ڪا خبر ئي هڻي الائي منهنجو ٻيڙو ٻوڙيندو الائي ڇا. بابل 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 پاڻي پاڻي فون. جانو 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 معاف ڪجانء اهو مامي آيو هو نه ڳاٽي ۾ لڳي ويو آ بيحال لڳو پيو آ صفا پاڻي پاڻي پيو ڪري پاڻي پياريومانس. اڙي ڇورو فون کڻي ويو ڇا؟ بابل جي بيٽري ختم ٿي وئي آ. جانا ٻيو ٻڌا هاڻي ملڻ ئي ڪونه ٿي اچين ڇو؟ اڙي مان صوبيدار ٿو ڳالهايان. جي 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 صوبيدار صاحب ها ها بابل آهي بابل آهي صوبيدار صوبيدار. نه نه مان ته رهجان ته بزي لڳو پيو آ. هلو صوبيدار صاحب ڇا ٿيو؟ سيٺ هلو چوري ٿيل 24 گڏهه اسان هٿ ڪري ٿاڻي تي بيهاريا آهن. حاضر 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 بس پهتاسين سمجهه پهتاسين. ۽ ڳالهه ٻڌو جيڪڏهن چوويهن ڪلاڪن ۾ توهان ٿاڻي تي نه پڳو ته اسان هنن گڏهن کي ڦل ڦرائي ڪري هنن جون کلون لاهي ۽ اسان لاهور موڪلينداسين. ها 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 اسين اچون ٿا اچون ٿا اچون ٿا بابا اي فون بند ڪر بس. ها بابل. ها ۽ سنڀرڻ جي ڪر ته هلون اوڙي ٿاڻي تي. ها بابل ها ماني تاني کائون ٿو هلون ٿا. بابا اسان وٽ جيڪي گڏهه 24 بيٺا آهن انهن جون کليون لاهي توهان لاهور ڇو موڪليندو؟ سپاهي سومر صفا ڪو چريو آهي. بابا گڏهه جي کلن مان اڄڪلهه ميڪ اپ ٺهندو آهي ۽ لاهور ۾ اسان جي وڏڙن جي فيڪٽري آهي جتي اهو ميڪ اپ ٺهندو آهي سمجهين ٿو نه. هوڏانهن نه ڪمائينداسين ته هوڏانهن ڪمائينداسين نه عقل جا انڌا. لالي منهنجي چانهه جي پيالي. ۽ تون ڪهڙي سوچ ۾ آهين؟ لالو، مان اهو ٿي سوچان ته تنهنجي منهنجي شادي ڪڏهن ٿيندي؟ قيامت جي ستين تاريخ. قيامت جي ستين تاريخ ڪڏهن ايندي؟ جڏهن ڪلو مرندو. او منهنجو مطلب آ ولو مرندو. انهيء موئي تي ڪانء جي هڏي کاڌي آ. اهو نڀاڳو ته قيامت جا تڏا ويڙهيندو. منهنجي مٺڙي لالڪ لالي، تون پرواهه نه ڪر اسان تمام جلدي شادي ڪنداسين. لالو، تنهنجي انتظار ۾ ائين نه ٿئي ته منهنجا مٿي جا وار اڇا ٿي وڃن ۽ مون کي ڪلر ڪرائڻو پوي. پوء بجيٽ وڌي ويندي نه لالو. لالي، اهو جيڪو ولو آ نه نڀاڳو، اهو ته في الحال پنهنجي گڏهه جي ڏک ۾ موهه پيو آ. سچ ۾ الائي ڪڏهن مرندو، دعائون گهرون پيا ته الله سائين ان ولوء کي. پوء في الحال تون به منهنجي اکين ۾ اچي ويهه، پري ڇو بيٺو آهين؟ ٻڌ، جوتا پائي اچان يا لاهي پوء اچي تنهنجي اکين ۾ ويهان؟ ڪلو، قرض وڏو مرض اٿئي. هوٽل کپائي منهنجي ولوء جو قرض لاهه، ان کڳي مان سڄي جان ڇڏائي. هوٽل قطعي ڪونه کپائيندس، رک شرط. جيڪڏهن هوٽل نٿو کپائين ته پنهنجا پير سڌا ڪر. نه ته هوٽل تي وڃي مان پاڻ ويهنديسين. پاولي، ڏسيندي ماڻهي يار ڪانه، تون نٿي سمجهائينس. بابا، امان جڏهن هوٽل تي ويهندي نه ته گراهڪ جام ايندا. ڀل اٿئي امان، ماڻهي نه هوٽل تي ويهندي ته ماڻهن جا هانء ڦاٽي پوندا. ماڻهو چوندا ته جيڪو آ ڪلوء هوٽل تي وڏي ڪا جنڙي ويهاري ڇڏي آ. مان جنڙي آهيان، باقي تون ماڻهو آهين. ۽ هن ۾ ڪڏهن پئي ڇڪي لٽي اٿئي؟ مئا، پنهنجو نڪ ڏٺو اٿئي؟ ڄڻ دال جي پليٽ ۾ پڪوڙو پيو آ. رک شرط، ڪجهه به ٿي پئي، هوٽل ڪونه کپائيندس. ٻيهر اها ڳالهه نه ڪجانء، نه ته. نه ته؟ نه ته ڇا ڪندين؟ خبر اٿئي مان مڙس ماڻهو نه آهيان. خبر اٿئي مان روئي روئي وڏو ڪن ڪندس. ته پوء مئا ولو جو قرض ڪيئن لاهيندي؟ رک شرط، اهو ولو اڄ مري جا سڀاڻي، اهو ڄڻ ڪاٺيء تي کڦن پيو آ. پر ان ولوء جي توکي سر سان ڇو لڳي آ؟ جيڏي مهل اچان ٿو رڳو ولوء جو ولوء جو نالو کڻي ٿو اچي. ويهڻ ئي ڪانه ٿي جي گهر ۾. ويهين ڇا لاء ٿو؟ ويهڻ ئي ڪونه ٿي جي. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو. واهه پٽ واهه. ڇا ٿو سمجهين راڪيٽ مان جهاز بڻائي ڇڏيومانس نه. اڙي چريا جهاز نه زيبرا. اهو زيبرا وري ڪهڙو جانور آهي؟ هي زيبرا اهو اڻ لڀ جانور آهي جنهن جي قيمت هن وقت به پورا 5 لک روپيا آهي. رڳو سمن سرڪار جو ميلو ويجهو اچي پوء ڏسجي اسان جا نوٽ ٺاهين. يار مان پاڻ پريشان ٿي ويس مون کي الائي ڇا ٺهي ويو. باقي آهيون ته وڏا ٺڳ. تو به خانداني. هن ٺڳيء جي ڪري ته بابي کي اٺ ٻلا مليا اٺ. ٽي ڪوئي کائي ويو، پنج بيٺا آهن پنج. جڏهن هي ڪڏهن کپندو نه. پنج ئي ٻلا ڪوهنداسين ۽ ڀاڄين کي کارائينداسين ان خوشي ۾. واهه پٽ واهه. ڌنو ڌوٻي، مان ڳالهه سڌي ۽ چٽي ٿو ڪيان ته ولو ڪنهن کي وڻي نه وڻي پر وچا گرهه ضرور کڻي. اوڏي چاچا ولو وياجي، تنهنجي نالي ۾ ئي سڌ ڪانهي ڪا ته ڳالهه سڌي ڪيئن ڪندين؟ اڙي ڙي لالو، جڏهن ٻه وڏا پاڻ ۾ ڳالهائين ٿا، تون وچ ۾ ڄنگهه ڇو ٿو هڻائين؟ ماسي موريء جا پٽ. اڙي ڙي توريء جا پٽ، تون جيئن ئي تو واري سيٺ ولوء جي ايتري حيثيت ئي ڪانهي ڪا جو مون واري سيٺ سان ڳالهائي سگهو. لالو، بس ڪر ته ولوء جو وات ٻڌئون. ڌنو ڌوٻي، پٽ وڻ ڪنهن جا ٿو پڇين، تون ولوء کي ڪيئن نه ٻجهائي سگهندين پٽ. هو جيڪي ٿاڻي تي 24 گڏهه بيٺا ها نه 24، انهن ۾ پٽ مون وارو للهنگ پٽ راڪيٽ ڪونه هو. مون کي ته ائين پيو لڳي ڄڻ گڏهن جي ڪا ائين حاضري هجي. ۽ وري هو چينل وارا، اخبارن وارا سڀئي اخباري نمائندا اچي گڏ ٿيا ۽ ڄڻ ڪو ڪنهن وهانء ۾ آيا هجن. اهي گڏهن کي باقاعدي قطار ۾ اسيمبلي ڪرايو بيٺا، پيا ٿا فوٽو ڪڍن، ٽچڪ ٽچڪ بچڪ ٽچڪ بچڪ. اڙي يار انهن چوويهن گڏهن ۾ مان پنهنجي للهنگ جي هينگ ئي ڪانه ٻڌي. مون کي شڪ نه، شڪ نه، پوري پڪ سان ٿو چوان ته تو اهو مون وارو راڪيٽ گهوٻي هڻي ٽشو چوري ڪرائي ڇڏيو آ. او چاچا! تنهنجو گڏهه ماڻهوء جو پٽ ٿورئي آ جو سيٺ گم ڪرائيندس. هلو، ڳالهه کي لڪاء نه. جڏهن کان وٺي ولوء جي راڪيٽ گڏهه جو سيٺ ڌنو ڌوٻي جي پري گڏهه سان پيار ٿيو آ نه، تڏهن کان وٺي توهان جي دشمني اسان سان هلندي ٿي اچي. اڙي قتل جا پٽ مٺل، اسان انهيء گڏهه کي معافي ڏني هئي، نه ته سڄي ڳوٺ کي خبر آهي ته اسان ڪارا ماريا آهن. اڙي واهه، اڙي واهه، اها ڳالهه ائين ڪري ڄڻ ڳڙ کائي ڇڏي. تو سهي ڪارا ماريا، باقي مان انهن کي کير پياريو. ها؟ ولو، اي وڌيڪ ڄاڙي نه هڻ. جيڪڏهن مون تنهنجو گڏهه گم ڪرايو آهي نه ته ثبوت ڏي. ثبوت پٽ هڪ نه ست ثبوت توکي ڏيندس، ست ثبوت سي به ستن ڏينهن ۾. مٺل. جي بابل. هليا هليا هليا. اڙي ها هل هل، منهنجو نالو به ڌنو ڌوٻي آ، رڳو گهوٻي هڻندوسانء، رڳو گهوٻي. ڏينهن جا تارا ڏسکاريندوسين. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. بابا گهوٻاٽا، هڪڙي ڳالهه منهنجي دماغ ۾ ڪم نه ٿي ڪري، مان سوچيان پيو ته بابي کان پڇان. چئو پٽ، چئو، چئو، چئو. اهو نه هوندو آهي جيڪو گڏهه جيڪو جانور آهي ان کان جيڪو وڏو هوندو آهي ۽ جيڪو گهوڙي جانور کان ننڍو هوندو آهي، اهو ڇا هوندو آهي؟ ابا سوچان، خچر، خچر. نه نه. ان جي پٺيء تي اڇا ڪارا پٽا هوندا آهن، پٽا پٽي هوندو آهي، اهو ڇا آهي هوندو؟ اڙي اهو زيبرا هوندو ٿي زيبرا. بابا، ڏتل ۽ قادن باگڙين جو روپ ڪري، گڏهه کي اڇا ڪارا پٽا ڪري پٽا پٽي بنائي کپائڻ ويا آهن شهر ۾. معنيٰ ته گڏهه کي زيبرا ڪري وڪڻي ايندا. ها بابا، الائي ڪنهن جي ڳچيء ۾ گڏهه هيو هن جا. اڙي بابا اهي ٺڳ آهن، ڪنهن جي نه ڪنهن جي ڳچيء ۾ فٽ ڪري ايندا. پر بابا زيبرا وٺندو نه ڪير، اڃا گڏهه هجي ها ته ڪو نه ڪو وٺيس ها. اڙي چريا، اڙي چريا راڻي باغ وارا زوري وٺي ويندن. اهو زيبرا بابا وڏو قيمتي جانور ٿي. تو وانگر بابا. سيٺ پيو چئي ته سيٺ پاڻ وارو چئي پيو تنهنجو پيء مون پيالا ڏئي ٺاٺاري کان ورتو آ. پر بابا ٻڌ، جڏهن سڃائي ٿئي، توکي پٽا پٽي ڪري کپايان، تون به ڏاڍو مهانگو کپندين، ها نه بابا؟ رنڊو ٿيندو رنڊو ٿي رنڊو ٿي هيڏي گهگڙي ٻولي ڳالهائي جو اچ نه وٿان ولو ولو اچي پيو چئي ولو اچي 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 اوهي ٽڪ پائيندي ڇا؟ بابل، هيء ڪهڙي بلا آهي؟ نه گهوڙو آ، نه گڏهه آ، ڳالهه سمجهه ۾ ڪانه ٿي اچي. اي مٺل زيبرا هجي. هين مٺل؟ اڙي هيڏي باگڙي، مون کي سڃاڻين ٿو يا؟ اي هڪ ادا اسان مسافر پرديسي ماڻهو هجون، هي ته هر ڪنهن کي مٺل چوندو هجي. اڙي ڀلا مون کي ڳالهه ته ٻڌايو. هي توهان کي زيبرا ڪٿان مليو؟ صاحب مانجهند مان. مانجهند؟ اڇا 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 مانجهند. اها جيڪا سيوهڻ جي پريان ۽ ڄامشوري جي اوريان اها مانجهند نه؟ اي نه صاحب مانجهند هتان جي نه سائوٿ آفريڪا جي مانجهند هجي. مانجهند؟ اڙي اها مانجهند سائوٿ آفريڪا ۾ به آهي ڇا؟ ها ها اتي به ڪڪڙ هجي، جوهي هجي، مورو هجي، نوسارو هجي، سڀ ڪجهه هجي. اڙي ٻڌو ڀلا سائوٿ آفريڪا ۾ به توهان جا باگڙي کي مائٽ آهن ڇا؟ اي سيٺ تون ڀلا اسان کي خريد ڪندو هجي يا زيبرا کي؟ ايتري ڀلا پڇا ڳاڇا ڪندو هجي. بابا زيبرا هجي يا بابرا هجي پر يار شيء ڀلي آ. اي ڀلا اهو ٻڌايو ته گهڻي جي آ؟ باپو منهنجو بيمار هجي ان جي ڪري مجبوري ۾ هن جو بس اگهه فقط 1 لک روپيو هجي. هلڙي بندوق تنهنجو ٺڳ آ. لک روپيا؟ لک روپئي جو چيڪ ڏئي ڇڏ باگڙين کي. بس ڳالهه ختم. توکي ته خبر آ نه ته ولو ڪنهن کي وڻي نه وڻي پر وچان گرهه ضرور کڻي. اڄ مان نه گڏهه جي وات مان وچان گرهه منهنجو مطلب ته بس چيڪ ڏين. اي صاحب وچان گرهه ڇو کڻندو هجي پر ماني حرام ڪندي ڇا؟ اڙي ڇا جي باگڙي ها؟ اي صاحب اسان کي معاف ڪندا هجو نه. اي لڏ جو همراهه هجي نه ٿورو ٿورو پاڳل هجي. صاحب توهان جو چيپرا هجي. بابا هڪڙو منٽ يار. هڪڙي منٽ کي ڇڏ. ڇا لکندو هجي؟ فوٽو ڪڍي موڪليندو هجي ڳوٺ ڇا ڪندو هجي؟ اي صاحب. اي پنو ڇو ڏنو هجي؟ اي چيڪ هجي. چيڪ هجي. هڪڙو منٽ بيهه يار. هي وٺندو هجي هاڻي پنهنجي مائٽ کي. هن کي ڪا تڪليف نه هجي صاحب. هليا مٺل هليا. هلندا هجو هلندا هجو هلندا هجو هلندا هجو هلندا هجو هلندا هجو. جنهن به ڪيو غلط ڪيو اٿس. طريقو صحيح ناهي. ائين ٿوري ٿيندو. نه حياء نه شرم. دنيا ڪٿي پهتي آ، مان اڃا ڪٿي پهتو آهيان. اڙي ڇورا، هي ڇا ڪيو ٿي؟ رليء کي گوڏ ڪري وڙهيو ٿي. هيء ته هنڌ تي وڇائڻ جي آ ڪي نه گوڏ ٻڌڻ جي لاء آ. اصل ۾ رلي ته وڇائبي آ کٽ تي بابا، پر ضرور ڪنهن ڏک سان هيء ڪم ڪيو اٿم. چريو ٿو رهين آ، ويهه ته ٻڌايانء. ابا! مان کٽ تي ستو پيو هوس، اوچتو ابتاڻي ۾ سرڪو ٿيو. مون سمجهيو نانگ آ الائي ڇا، خوف کان هٿ ئي ڪونه وڌومانس. آهستي آهستي سرڪندو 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 ڪا شيء ائين نڪري وئي. مان به بيهوش ٿي ويس ڊپ کان. جيڏي مهل هوش آيو، هينئن جو کٽ تان لهان ته ڪانچ وڃي پيرن ۾ ڦهڪو ڪيو. پوء ڏٺم اڙي اڳٺ ڪاڏي ويو؟ سمجهي ويس ڪو نه ڪو منهنجو اڳٺ ڪڍي ويو. بابا اها بيواجبي ڪنهن به ڪئي آ پر ڪئي غلط آ، تو ته ڪونه ڪئي آ. اڙي مان ڇو تنهنجو اڳٺ ڪڍندس، اهي ڪوئا ته نه ڪڍي ويا اڳٺ. ڪوئا ڪهڙي ڪانچ پائيندا آهن جو اڳٺ ڪڍندا؟ پڪ توهان جي حرڪت آ. ٻيو ڪير آ گهر ۾ هڪڙو تون هڪڙو مان، ٻيو ڪو آهي گهر ۾؟ بابا ته پوء ڪير اڳٺ غائب ڪري ويو هو؟ ڪنهن چور کنيو هوندو، ٻيو وري ڪير هوندو، آيو هوندو چور، اڳٺ ڪڍيو هليو ويو هوندو. شابش اٿئي، چور چوريء لاء اچي ها ته اندران ڪجهه نه ڪجهه سامان کڻي ها، تنهنجا چونپل کڻي ها، تنهنجو چشمو کڻي ها يا پيتي اندرون کڻي وڃي ها، اچي اچي منهنجو اڳٺ ڪم آيس. اڙي بابا، هن کي ڪانچ لاء به ڪو اڳٺ جي ضرورت هوندي، ويچارو ڇڪيو ڪڍيو هليو ويو. مار پئس ڪهڙي ضرورت هئي مون کي اٿارين ها موالي، بابا اڳٺ کپي ٿو ته مان ڏيانس ها، ائين نه مان ڀل ۾ ٻاهر نڪري وڃان، ڳوٺ ۾ رڙيون پئجي وڃن نه. چور چور جا پٽ، اڙي مون توکي هتي چوڪيدار ڪري ويهاريو آهي يا تون هتي جهوٽا به ٿو ڪئين هيئن ڪار به ٿي پوئي. حاضر بابل، توهان فڪر نه ڪيو، هاڻي مان ننڊ ڪونه ڪندس. اڙي خبر اٿئي ته هيء گهڻي جي شيء آ؟ وڏو ويليو آ هن زيبرا جو. گهٽ ۾ گهٽ 5 لکن روپين جو آ هي جانور. اڙي باگڙي ها چريا ڄٽ ڄٽ جا پٽ، تڏهن اسان کي مڙئي لک روپئي ۾ ڏنو. اڙي نه ته هيء جنس هاڻي ملي ڪاٿي ٿي، پنهنجي ملڪ ۾ ته آهي ئي ڪانه. هن جي اهڙي حفاظت ڪر جيئن پنهنجي پٽ جي، منهنجو مطلب آ ته جيئن اڳ ۾ راڪيٽ جي حفاظت ڪندي هئين. سڀاڻي تون هيئن ڪجانء. هن کي وهنجاري سهنجاري بس من ڪري ڪاهي هلنداسين پڙيء تي، ڏس ته گهڻا ٿو پئسا ڪري، اتي خبر پوندي پٽ. بابل، توهان کٽڪو نه ڪيو، سڀاڻي هن کي کار جي پاڻي سان وهنجاري صفا تانهه جهڙو ڪري ڇڏيندس. او مطلب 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 من معشوق ڪري ڇڏيندس. خبردار خبردار متان هن کي کار سان وهنجاريو اٿئي، شيمپو سان شيمپو سان جيڪو اچي ڪمپنيء جو شيمپو هجي نه انهي سان هن کي وهنجار. اڙي جيڪا نه مون هيء چوهڙ جماليء مان پرفيوم گهرايو آ، هن کي ٻه ٽي ڦوهارا اڳيان ڏيس، ٻه ٽي پٺيان ڏئي ڇڏيس، وٺ. حاضر بابل، هينئر ئي اهو ساڳو ڪم ٿو ڪيان. اڙي مان زيبرا جي نالي چيو، اڙي مون کي پيو اڙي، ڇا مون مون ۾ ڌپ آهي ڇا؟ اهي بابل، ٻنهي جا مهانڊا ساڳا آهن. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. من معشوق ڪريس من معشوق. حاضر بابل، صفا مالڪ جهڙو ٿو ڪيانس. بابل، هن زيبرا جو ته رنگ لهي ٿو. پاڻ ته نوان آهيون، ڪڏهن ڏٺو ڪونهي. زيبرا جو رنگ لهندو آهي ڇا؟ ڪارو ڪارو. ميٽيز ميٽيز، هٿن کي ميندي لڳي پئي اٿئي ڇا؟ انڌا، اڙي زيبرا جو به ڪڏهن رنگ لهندو آهي ڇا؟ ڪڏهن زيبرائون وهنجاريون اٿئي؟ بابل، اڇو رنگ به لهي ٿوس. اڇو به لهي ٿو؟ چريو ٿيو ئي ڇا؟ اورتي ڪريس، اورتي ڪريس، اورتي، اورتي، اورتي. هل هل ڏسي. اڙي ڦاڪڙي اسان سان ظلم ڪري، اسان سان ٺڳي ڪري آ. بابل، رنگ ٻوٽ تي لڳي وئي. واهه جي واهه جو ڏس ڏنو اٿئي ها، مفت ۾ لک روپيا ڪمائي وياسين. سڄو مال ڀلا تون اڪيلو کائيندين ڇا؟ سڄو گڏهو کائڻ ئي نه ڏيندوسين. حصو پتي ٿيندي. حصو پتي؟ حصو پتي ڇا جو؟ محنت اسان ڪئي ته گڏهه به اسان ئي کائينداسين. واه ري واه معتبر، اهو سڄو ڊرامو ٺاهيو به مون هو، اوهان کي وٺي به مان آيو هوس، هاڻي وري مون سان مشڪري ٿا ڪيو. وڃان ڇا؟ ولوء کي وڃي ٻڌايان سڄي حقيقت ته خبر پئيو ته گهڻي ويهين سئو آ. نه نه موالي، اها ٻاراڻي نه ڪجان. ته پوء حصو ڏيو نه. قادن، موالي کي ڏهڙي ڏي بابا، جان ڪونه ڇڏيندو. ڏهڙي؟ چريا هو، مٿو ڦريو اٿو. هڪڙي ٻوٽيء مان ڇا ٿيندو؟ حصو پٽي ڦل ڏيو جيئن هوندو آ ماڻهوء جو حصو. ته پوء ٺيڪ آ، تون ئي ٻڌاء. ڪيترو حصو ڏي توکي؟ توهان کي خبر نه پنهنجي حساب ۾ مان پڪو آن. 20,000 ڏي لالوء جا حصي جا، 20,000 ڏي منهنجا پنهنجا، 20 ادي سگهڙ جا ۽ باقي بچن جا وڃي ٻه حصا ٻيا، هڪڙو تون کڻ هڪڙو هي کڻي. لالو جا وري ڇا جا ٿيندا؟ اڙي خبر نه ٿئي. لالو سيٺ ڌنوء جو خاص ماڻهو آ. ٺيڪ آ ٺيڪ آ قادن لاهه موالي ڦڪڙي جان ڇڏا. ڦڪڙي ڇا جي موالي جي ڇو با دماغ خراب ٿو ڇا ڪو وات خدائي ٿا ڏيو يا مان توهان کان پنان ٿو اڃا ته بابي واري ڳالهه ڪونه ٻڌائي ٿمانو بابي مون کي ٻڌايو ته گڏهه کي رنگ ٻنگ ڪري زيبرو ڪري کپايو اٿن ۽ زيبرو مهانگو هوندو 7-8 لک روپيه جو. لک روپيه ۾ کپائي معتبر ٿي آيا مونکي ٻڌايو ٿا. اڙي لک ۾ نه کپايون ها نه ته اسان سان گڏ تون به ٿاڻي ۾ هجين ها. ڇو؟ لهي تون ڪچو نڀاڳو وٺي آيو هئين. واه پٽ موالي واه. جڏهن هي ته يار اسان سان وڏو قهر ٿي ويو. يار هي ته پاڻ وارو ساڳيو راڪيٽ آ. يار هي باگڙي اسان کان به ڪي وڏا استاد آ ويو. اسان جو راڪيٽ رنگ روغن هڻي اسان کي وڪڻي ڏنو. يار ڪي وڏا استاد آ. اهي باگڙي آ يا جن آ؟ ها بابل وڏا فنڪار هئا. ايڏا فنڪار هئا جو توکي اڇو رنگ هڻن نه تون به ٻگهه پکي ٿي وڃين. اڙي يار منهنجا ته لک روپيا ويا نه. هلڙي پو توکي تنهنجو ٺڪ آ. بابل حرام جا پئسا حرام ۾ ويا. تو به غريبن کان وياج ورتو هو ڪهڙا پنهنجا پئسا هئي. اڙي هڪڙو ته منهنجو اڳي ئي هيانء پيو ٿو سڙي وري مٿان ويٺو چٿرون ڪرين. اڙي مان ته ماڻهن جي مدد ڪندو آهيان نه. وياج وري ڇا جو انٽريسٽ انٽريسٽ. اڙي مان ڏکي وقت ۾ ماڻهن کي ڪم ايندو آهيان ۽ ماڻهو وري مون کي ئي ساڙيو وڃن. ڀلا ٻڌ اهو ٿورڙو منافڙو به منهنجو حق ناهي ڇا؟ هلڙي ٻڌ توکي تنهنجو ٺڪ آ. او بابل مجبور ماڻهن جون مجبوريون ٿو خريد ڪرين. حرام شيء حرام هوندي آ تون ڀلي ڪجهه به چوين. لڳي ٿو اڄ تون منهنجي هٿان پادر کائين ئي کائين. اڄ ته مال به جام ملي ويو آ، مولائڻ کي ونڊ ڪرائڻ ته گهرجي نه. ها پوء فون ٿو ڪيانس ڪو مان ڪو کائي ٿو وڃان ڇا اڪيلو. فون ڪاڏي ڪيم پوء. هي پئي آ ڇوڪرو ڪلهي تي بابو تار ڪجانء. آيان مان به وڏو مشڪرو ٺهي هليو. ون ٽو ٿري هڪڙو ٻه پنج اوڻيهه ايڪيهه 22 وڃ وڏا نمبر ٿا چئبا. هلو فون واري مولائڻ خوش آهين ڪٿي آهين؟ مان گهر آهيان مولائي تون ڪاٿي آهين؟ مان او ٻنيء ۾ اندر ڪونه ڪوٺي ٺهيل آ ان جي ٺلهه سان ٽيڪ ڏيو معتبر لڳو بيٺو آهيان ۽ سامهون منهنجي نلڪو آ هڪڙو نلڪو هڪڙو مان موالي پاڻ ۾ ڪچهري ٿا ڪيون. تڪڙ ڪري فون نه بند ڪجانء مان بس گهران نڪران ٿي. آمهون سامهون ٿينداسين رڳو تون هجي ڪتو نه هجي. الله منهنجي دل پاڻ چئي ٿي ته سڄو ڏينهن منهنجي سامهون ويٺي هجي پر هر هر گم ٿي ٿي وڃي. ڏي خبر جنڙي بنڙي ته ناهين نه؟ اچان ٿو اچان ٿو هاڻي ئي ٿو اچان. جاٿي تو چيو اتي ته بيٺي آهيان تون ڪاٿي آهين؟ بل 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 بل. هلو. ل. تون فون واري مولائڻي؟ ها ڇو اعتبار نه ٿئي ڇا؟ پڪ ته مون کي وٺڻ گهرجي نه، پڇان ته مان توکان، تون منهنجو مولائي آهين نه؟ ها؟ چري آهين ڇا؟ مان ته توسان پهرين به مليو هان، اوڏي مهل ته ٺيڪ ٺاڪ هئين، چرس پيئندي هئين ڇا صفا سنهڙي ٿي وئي آهين؟ نه نه مون کي ته سمجهه ۾ ڳالهه نه ٿي اچي، جي تون اها ناهين ته پوء اها ڪير آهي، جيڪي اها جيڪي تون آهين ته پوء اها ڪير، تون ڪير آهين پوء؟ نه پوء جيڪڏهن ائين آهي ته پوء تون مون واري نمبر ۾ تنهنجو فون ڇو آيو آهي؟ مغز ڦيرائي ڇڏ، هاڻي ائين ڪر ڀلا ٿورو چڪ پاڻ ته خبر پئي. بک تي ائين ڪريون. پوء تو ته چيو چڪ هڻ. مون توکي چڪ لاء چيو، هٿ کائڻ لاء ڪونه چيو. ها کائڻ تي ياد آيو، ها وا تون ماڻهو ناهين، تون مم جو ٻچو آهين. ها مان سمجهي ويو آهيان مولائي، ڀڄي جان ڇڏا، نه ته هڻي توکي کائي نه وجهي. نه مولائي، مان ته توسان پهرين دفعا ملي آهيان، تون ڪنهن سان مليو آهين؟ مولائڻ مان آهيان. نه نه جي تون مولائڻي ته هوء وري ڀوڳائڻي ڇا؟ نه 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 ايترو چريو ناهيان الله سائين عقل مون کي مٿي ۾ ڏنو آ. اهي چريا جن کي گوڏي ۾ عقل هوندو آ، ڳالهائيندا هڪڙو سمجهندا ٻيو هن. مان سمجهي ويو آهيان ڳالهه کي ناهين اها. مولائي، مان جنڙي ناهيان، مان تنهنجي مولائڻ آهيان، مون کي سڃاڻ ته سهي. هل ڀا هل هل، ٻئي ڪنهن جو وڃي رت پي. مان موالي مڙس آهيان، منهنجي رت ۾ ڀنگ شامل ٿئي. پيئندينء نه بوهه ۾ بولاچون هڻندينء، خبر نه پوندئي ته پاڻي آ يا بوهه آ. مولائي، منهنجي ڳالهه ته ٻڌ. نه ابا، علم ڪري مونڊي ڇڏي. ڏائڻ آ نه ابا، ڀڄ موالي، ڀڄ. مولائي، او مولائي، ڳالهه ته ٻڌ، مولائي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.